እዚ አገልግሎት ድምጺ ሰላም ናዩ አገልግሎት ሬዲዮ ሰላምና ኩል ግዜ ምሽት ካብ 8 ፍራንክ ክሳዕ 9 ብዛላሰን ሐደን ሐጽር ማዕበል ይፈኖ እጂ ምን እሰይን ህይወቱን ዝብል መደብ ሒዝና ቀሪብና ኣሎና ኣብ ርሑቕን ኣብ ቀረባን ኮይንኩም ንመደባትና ትከታተሉ ዘለኹም ጸጋ ጐይታና የሱስ ክርስቶስ ምስ ኩልኻትኩም ይኹን እምበኣር ነቲ ግብሪ ጸልማት ኣይንሕበሮ ይብለናሎ ባሪ ኣምላኽ ንከታተሎ ኤፌሶን ምዕራፍ 5 ካብ 5 ክሳብ 6 ኣመንዝራ ዘበለ ወይ ርኹስ ወይ ስስዕ ንሱ ድማ መምላኽ ጣዖት ኣብ መንግስቲ ክርስቶስን ኣምላኽን ርስቲ ከም ዘይብሉ ትፈልጡ ኣለኹም እምበኣርሲ ምሳታቶም ሕብረት ኣይሃልኹም ሃዋርያ ጳውሎስ ኣብዚ ጽሑፍና ኣይትሕበርዎም ወይ ከዓ ሕብረት ኣይሃልኹም ኢሉ ይዛረብ ኣሎ ንመን ኢና ክንሓብሮም ዘይግባአና እሞ ምስ ሰባት ከይሓበርና ደኣ ከመይ ኢልካ ይንበር ዝብል ሕቶታት ክለዓል ይኽእል እዩ ነዚ ኣይትሕበርዎም ዝብል ዘሎ ልዕልዩ ዘሎ ሓሳባት ከምቲ ዝረኣናዮ እቲ ግብሪ ጸልማት ዝኾነ መንዝር ርኽሰት ስስዐ ወዘተ ገሊጹ ኣሎ ብድሕሪ እቲ ኣይትሕበርዎም ዝበሎ ቓል ከዓ ፍረ ብርሃን ሰናይን ጽድቅን ሓቅን እዩ ገሊጹ ዘሎ ስለዚ ከምቲ ብርሃን ምስ ጸልማት ሕብረት ዘይብሉ ከምኡ ድማ ንሕና ከም ደቂ ብርሃን ነቲ ግብሪ ጸልማት ክንሓብሮ ኣይግባአናን እዩ ብፍላይ ከም መንእሰያት ሕብረትና ምስ መን ክኸውን ከም ዝግብኦ ኣጸቢቕና ክንፈልጥ ይግባአና እዩ ከመይ እንተዘይተጠንቂቕና በቲ ሕማቕ ግብሪ ጸልማት ልብና ክውሰድ ስለ ዝኽእል እምበኣር ካብቲ ክንሓብሮ ዘይግባአና ቀዳማይ ምስቶም ንግብሪ ጸልማት ከም ማይ ዝጭልጥዎ ብሓጢኣት ዝመላለሱ ሰባት እዩ እሞ ንሕና እንተ ደኣ ሪሕቕናዮም ደኣ ከመይ ኣቢሎም ነቲ ብርሃን ሓቂ ክፈልጥዎ ዝብል ሕቶ ክለዓል ይኽእል እዩ ርግጽ ምስቶም ብርሃን ወንጌል ዘይበርሃሎም ገና ኣብ ጸልማት ዝመላለሱ ዘለዉ ብማሕበራዊ ጉዳይ ምሕባር ኣይጽላኣን እዩ ግን ነቲ ዝገብርዎ ግብሪ ሓጢኣት ፈጺምና ክንሓብሮ ኣይግባአናን ምስ ሓጢኣት ዘለና ጸልኢ መርገጺና ንጹር ክኸውን ኣለዎ ከምቲ ጳውሎስ ኣይትታለሉ ሕማቕ ዕርክነት ንጽቡቕ ልማድ የጥፎ እዩ ዝበለና ምስ ዘይእሩም ጠባይ ዘለዎም ብሓጢኣት ዝዋዘዩ ዶብና ንጹር ርክብና ድሩት ዕላልና ድማ ቁጡብ ደኣ ክኸውን ኣለዎ እምበር ኣብ ርእስና ተኣማሚና ምስቶም ከምዚ ዝበለ መንእሰያት ሕብረት ምስ እነዘውትር ውዒሎም ሓዲሮም ክጸልውና ዘለዎም ተኽእሎ ዓብዪ ዝኸውን
ሓደ ግዜ ሓደ ኣማንሓዊ ኣዝዩ ዘፍቅሮም ዘይኣመንቲ ይዕሩኽ ነበርዎ። ነቲ ዕርክነቶም ስለ ዝደለዮ እምነተይ ሓልየ ምሳታቶም ብፍቕሪ ክመላለሰ ኢሉ ወሰነ። ሽዑ እንዳ መስተ ክሰትዩ ንከለዉ ምሳታቶም ይኸይድ፣ ግና ኣይሰትን ነበረ። ካብ ብዝሕ ምምልላስ ከዓ ከይተፈለጦ እትናታቶም ባህርያት ከቕንኦ ጀመረ። ሽዑ ሓንቲ እንተሰተኹ እንታይ ኣለዎ ኢሉ ንነፍሱ ኣዳዓዓሳ። ሎሚ ሓንቲ ፅባሕ ክልተ እናበለ ኸዓ ከይተፈለጦ ናብቲ ናታቶም መስርዕ ኣተወ። እወ ሎሚ ንሕና ከም መንእሰያት መሓዙትና በዓል መን እዮም? መዋዓልትና ኸ እንመን እዮም? ኣብ ህይወትና ብኣሉታ ዝጸልውና ምስኾኑ ከይወዓልና ከይሓደርና ክንፍለ ኣካይዳና ከነቕንዕ ድኣ ይግባአና እምበር ምስ ግዜ ኣብ ክንፍለየሉ ዘይንኽእል ማሓንቆ ከይነኣቱ ምጥንቃቕ የድልየና ኣሎ። እዚ ማለት ግና ፍጹም ጽልኢ ንጽላእ እዮም ማለት ኣይኮነን። ከምቲ ኣብ ቆሎሴ ምዕራፍ 4 ፍቕዲ 5 ግዜ እናዓደግኩም ምስቶም ኣብ ወፃእ ዘለዉ ብጥበብ ተመላለሱ ዝብለና፣ ካብቲ ዘለና ግዜ ዓዲግና ወይ ከዓ መቒልና ኣብ ማሕበራዊ ምድግጋፍ ኣብ ዘድልዮም ክንድግፎም ፍቕርና ከነርእዮም ይግባአና እዩ። ክርስትና ናብራ ባሕታውነት ኣይኮነን። እንተ ዘይኮይኑስ ገዳም ምእታው መድለየ። ግና ኸ እምነትካ ሓሊኻ ቅድስናኻ ኣዋጋዕ ዳጋ ከየእትኻ ምስቶም ኣብ ወፃእ ዘለዉ ማለት ካብ እምነት ዓንኬል ክርስትና ወፃእ ዘለዉ ደረቱ ዝሓለፈ ሕብረት ክህልወና ኣይግባአን እዩ። መዓስ እዚ ጥራይ ክንሓብሮ ዘይግባአና እንታይ ደኣ? ዋላ እቶም ኣመንቲ ዝበሃሉ ቤት ኣምላኽ ዝመላለሱ ግናኸ ብስርዓት ዘይከዱ ካብቲ ኣካይድኦም ክእረሙ ክንምዕዶም ክንምኽሮም ይግባአና እዩ። ግናኸ ኣካይድኦም ምስዘየቕንዑ ክንሓብሮም ኣይግባአናን እዩ። ቤት እግዚኣብሔር ቤት ስርዓት እዩ። ኣምላኽ ከዓ ክንመላለሰሉ ዝደልዮ ቅቡል ኣካይዳ ኣሎ። ነዚ ቅቡል እናርዓምና ነቲ ቀይዲ በትኽነት እናተፈለናዮ ክንከይድ እዩ ዝድልየና። ቤተ ክርስቲያን ዝመላለስ ኩሉ ክርስቲያን እዩ ማለት ኣይኮነን። ከምቲ ጳውሎስ ዝገለጾ ስጋዊ ክርስቲያን ኣሎ፣ መንፈሳዊ ክርስቲያን ከዓ ኣሎ እዩ። እቲ ስጋዊ ክርስቲያን ስጋውነት የንጸባርቕ፣ ስጋውነት ከዓ ይዘርእ። ንሕና ግና ከም ካብ ክብሪ ናብ ክብሪ ናብ ምስሊ ኣርኣዩ እናተለወጥና ናብቲ ርእሲ ዝኾነ ክርስቶስ ክንዓብእ እምበር ብስጋውነት ክንጠላለፍ ስለ ዘይግባአና ካብቶም ብስጋ ዝመላለሱ ኣመንቲ ኢና ባህልቲ ርእስና ክንሕሉ ይግባአና። ይሁዳ ሓደ ካብቶም 12 ሃዋርያት ምንባሩ ኩላትና ኣይንዝንግዖን ኢና፣ ግን ልቡ ኣብ ገንዘብን ኣብ ረብሓ እዚ ዓለምን እዚኣ ደኣ ነበረ እምበር ኣብቲ ጐይታ የሱስ ክርስቶስ ዝምህሮ ዝነበረ ናይ ውሽጢ ሰብ ዝጠቅምሲ ልቡ ኣይነበረን። ዋላ እኳ ምሳታቶም ይኣቱን ይወፅን እንተ ነበረ እቶም ዝተረፉ 11 ሃዋርያት ግና ፈጺሞም ምስቲ ሓሳባቱ ምስቲ ግብሩ ኣይሓበሩን፣ ግን ንተግባራቱን ንሓሳባቱን ኣይሕበርዎ ደኣ እምበር ካብ መንጎኦምሲ ፈጺሞም ኣየግለልውን። በዚ መሰረት ምስቶም ከም ስጋ ዝመላለሱ ማለት ብስርዓት ዘይመላለሱ ሕብረትና ድሩት ክኸውን እዩ ዝግባእ። እዞም ስጋውያን ክርስትያናት ዝበልናዮም ብገለ ሸነኽ ሓጢኣት ዝተለማመዱ ሓጢኣት ኮይኑ ዘይስምዖም ክኾኑ ይኽእሉ እዮም። እቲ ዘይመንፈሳውን ዘይስነ ምግባራውን ባህርያቶም መታን ናባታትና ከየልሕምዎ ምጥንቃቕ የድልየና እዩ። ኣብ ዘጻት ምዕራፍ 14 እስራኤላውያን ብመሪሕነት ሙሴ ብትእዛዝ እግዚኣብሔር ካብ ግብፂ ከም ዝወፁ ኢና እንምልከት። ግን እቶም ካብ ግብፂ ካብ መግዛእቲ ግብፂ ዘምለጡ ሓደ ግዜ ንግብፂ ክምነዩ ከለዉ ከዓ ንርኢ። ኣብ ምዕራፍ 14 ፍቕዲ 11 ናይዚ ምዕራፍ እዚ ናብዚ በረኻ ክንመውት ዝወሰድካናስ ኣብ ግብፂ ዶ መቓብር ኣይነበረን? ካብ ግብፂ ዘውፃእካናስ ንምንታይ እዝገበርካ? ኣብ በረኻ ካብ እንመውሲ ንግብፃውያን እንተነገልግል መሓሸ ነይሩ ይብሉ ነበሩ። ነቲ ካብ መግዛእቲ ግብፂ ዘውፅኦም ኣምላኽ ካብ ምግልጋልሲ መግዛእቲ ግብፂ ተመነዩ። ሓደሓደ ግዜ እቲ ብስጋ ዝመላለስ ሰብ ከይተረድኦ ንባርነት ሓጢኣት ንመግዛእቲ ጸልማት እዩ ዝምነ ዘሎ። ስለዚ መታን በቲ ኽፉእ ባህርያቱ ከይንልከፍ ከመይ ደኣ ክንፍለ ዘይግባአና? ካብቶም 12 ሰለይቲ ሙሴ ንኽንኣን ክስልዋ ዝለኣኾም እቶም ክልተ በቲ ዝረኣይዎ ልቦም ጃጅዩ ፈሪሑ ብኣይኒ ኽእላን ዝብል መንፈስ ተወሪሮም ነቲ ህዝቢ ከብኪዎ ሓደሩ ይብለና። ስለዚ መንፈስና መታን ክንሕሉ ነቲ ዘብርሰና ዘጉድለና ሓሳባት ካብ መን ብመን ይመጽእ ኣሎ ብዘየገድስ ክንፍለየሉ ጥራይ እዩ ዝግባአና። ካልእ እቲ ክንፍለዮ ዝግባአና እቲ ኣብ ውሽጥና ዘሎ ስጋና ናብ ግብሪ ስጋ ዝመርሓና ክንፍለየሉ እዩ ዝግባአና። እዚ ስጋና ኩሉ ግዜ ምሳና እዩ። ክሳብታ ካብዛ ምድሪ
قعزنا ودينا ان السنابت ازي سقا دما كابانا اي فلانيوم سلزغا ازي سقا ناي سقا خدالي بحرياويو جناخي سقانا بمنفس كنقرحو نتي كاوشتنا زل عال سقا ودليتات انبكنبلو يقبقنا فتسيمنا خا كنحابرو اي قبقنان سقانا كم حدا ازيو عشا سبقيرنا كن مسلو نخيلينا سلزي سقانا زدليون زا أزازون كمالا قلو سد كنسردو أي قبقنان نعينتنا كفو كيريا كنكلكلن يقبقنا كم تقيوب زبولو مسعينتي كدان تأتاتخو كميلا دائمو ناب قونجو قلس كبل زبولو نحناون نعينتنا كنتنقلن يقبقنا إزي سقانا ناب حاطيات كدفا فقنا كدلن كلو انبي كنبلن كن أبينيو زلونا كمتي يوسف أبغزين سنتو بزيت بوطيفار فتنا نايزو موت زو موتو أمو زهاد مولو كاب تمنيت قبزنا كان هادم إيو زلنا يوسف كاب سبيت بوطيفار تراي أيقونن هادمو رقز أنياي بتمتحببال ناتا سقوؤون كفتاتنو كمزغيل قناخي نتمنيت سقوؤ كي تأززي نتناي سقوؤ دليت كي حبرو كاب سيت بوطيفارن كاب تمنيت سقوؤن كهادميو مريزو سلازي فقرات من اسيات نتكاوشتنا زغنفل سقاو سمعتنا اي نحبرو بحيل منفس دقا نقرحيو مستوم بسرعات زي ملالسو نحاتياس زتلا مامدو اي نحبر نرقسنا بصدقي نحلو كومو خا مستوم اووطس ازلو مستي زقبروو قبرز المات اي نحبر بزخول دما كم دك برهان ناملاخ زحقوسو هيوات حيزنا كن ملالس املاخ يدقفنا زيابير كرد أنا اسكي نتسالي قبل علو خلو ملكن سلطانن زلكا بروخ سمياوي فكارك زيابير أملاخنا بغويتانان بمدحنان بيسوس كرسوسم نمسكنا كالنا أملاخنا بقالكا جيركا تزاريب كاننا لغا اتغن فلي اللو زقبا أنا سلزد ماك زيابير كابتخاب أخا زقود لنا كابتخاب تسقا زرحق أنا نقرات متان كنفلي تسقا خا خطعتق أنا نتسالي لنا اغزيابهير بسغانا كوا مخال كابينا زخيل انتخوني نسخاقنا زخيل تسقا اللكا مو اغزيابهير نحاطيات انبخ نبل تسقا خطعتقنا نسليالونا سمياوزغون كا اغزيابهير املاخنا عبزي مدري من مللاسنا كلو مقتاونا نموزعنا نعخا نخبر متان كنكوون اغزيابهير نتمنيت سغانا انبخ نبلو اغزيابهير نتي بدقة زمتسنا نبحاطيات زعدمنا بعركة محزا زمتسون انتخوني اغزيابهير كي حفرنا انبي كنبلو سقا خطب زحالنا نتسللونا سمياوز خونكا اكزي ابهير نسخا حيلي سلا تعتقنا نمسجن سلا قالكا تمسجن بشم ابن والدن منفس كدسن حدا املاخ امين سعبون فتصاميتات مودعتا زمن زبل بباستر تيدروس زقرب زلو مقصرتا نكاتاتل اتني ارسنا تايز زبل فتصاميتات مودعتا زمن يدبل كله اطغال على حسابه بنتي ارسنزي بار نبتي تمرتناكن حلفينا حانت امنت اللاتني كل جزيه زدق ما ينساد مانتا كن مهار كل ناسي كن مهار دا عمبر كن ودو ايكونا نمهار بغم اي هو خني عن حواتي مغنياتو تتمرت خن تقول لون كن ودو انزا يكونس كن مهارينا متينا زيابير تمسقن يكونس سلزي ياتز حلفة اوانا بزعبا وقو ارماجيدون رئينا نيرنا وقو ارماجيدون كمي لغة مستخايدة عزيو عسك عقيق المحجوك وينو زي فلت لحرز وقع زنوون كاله وقع زي كوون مالك عزيو عسك عقيق زغونا كبير وقع من عالبات بتحرز زي كوون كبلوكم كلغو غالا غالنا تمرتي زغاسمكمو تززبلوكم حدا نقر كهلو سلا زغيل نعويكم كنتا تخدلوهو تحرز عوقع أرماجيدون تأسيلنا خنبات حينا تحري مودع تاشي عامت منقستي حانسابك حان توقع الله حنصر حن وقع الله توقعتي عزيا حصارن وقال لي النجر ويتاد ودعيا مصا زغبرو وقع كمتي ام مزمور داويت زحلف وان زتقاسنايو مزمور داويت معراف كلته نمقوام اتي ابييرن
نمقوام اتمسيهون انتاي جيرو ميلو احزاب كنتو حاسبو احزاب جاو جاو بلو إلو ازي جاو جاو تا عبلعلي اكسيابهير عبلعلي اتمسيهون كابتي صارا كريستوسن زواتو منافستي رعب تمسلو منافست زبلوم نبزل العالم نوقع انتاي قبريام كلا عالواميام بدحري إرما اسكيسوم نابتو وقع مثل مصوهم مسي كل سغل املاخ سماين مدرن مصوه كواقوه اتي جاو جاو زبلو احزاب دما زلت اللهم مسيلوهم كواقوهم حساباتهم متان كقبروها اكسيابهير دما تامرات كقبريو نتو ملاقتي عزيزو اتسادساي ملاق تبوهو عب ربع افراد اسم سفسسو اتوام بشانق مبرق ازلوهو هاقرات عبيتي برطعات بزحات هاقرات نحلف اوان تقفنا يرنا كان بعال هندي كان بعال شاينا زعما سلامة لتين بزحوم بسحبو بسحوم ادلوهو ناي تكنيك ويكا استفلالي عينتنا يتقوار كألت تاين تاين كم زلوهم حسابو حسابو عبسم ورد اتس بينا عينت مسارحن بينا عينت كألتنيو ازخون لخوخوون زقرمي سلذي اموها نزوج زغل لاتهم كتأخخو بقولون عوج أرماجيهم كل لاتهم كساتفو قد نيو حسابهم متان كقبر رماتي أدير أبعتهم حسابتي فني وصل زلوا كفتص أميو شو أمرجعتان تايلنا تزاريبنا لنا عزيو زستنكر عزيو زدنق مفصل دم خونيو 300 كيلومتر قمت قوم رما لبام فرس إلو دلهم وين خمس رجس موتناتو نتع وين دما كم سالي جرو أمسي والله مالتين سلذي إلنا يرنا أزي نجارزي عزيز كحكري إذا نجارزي كفتس أمن كله أعود ما أتي أواج نايتي مل أخد ما نتنع عواف سقا نفس وكف سقا نتقستات نتان كتس أقبا كقتلو مغانم كمزي تفردلهم كمزي موتو أو قار ما جيدون كمتس أمتو سلذي فلت أجزي عبير ليخو نعاة دما مسح تعديم كنا لغنيلو مسح كمزي عدما نمو عبتم ورد أتان ساتن سقو أم بلعين كمس أقابا أتحا هزو أم دماء تي نبي حاسوتن تارا كريستوسن بإيد كمس تتحازو تتحيزون كاب هيواتن كلو نابتي زندد كالاي حوي كمس تدربيو أتوم زترافو دماء بسحلت كال أفو مالت بقالو كمس أتلوم مو كلهم كمس موتو دموم كوحز تن أعواف دماء سقو أم بلعين كمس أقابا رئينا إذا نجارزي كفتس أميو أمود أتنايتي نشوعة عامة مكرا النبلو أما ود أتعرف تفتس أميو خب خخول ويتأسس كرسوس أو كارما جيران كسعرن كله مسؤول ما تتنقط بيتك سان مسؤول لو قدسان كلهم دم مسؤول لازم أطفو مسؤولي إسكن أبرأي عسر تحدى عسر تحمش تسك عسر شو مانتة جيرنا كنجم رينا إشي كم ببيه اتساب عيم الأخون ملكة نفحة أرسمائك من قست علم من أملاخنا نيتك أبوون كوينا يامو أستوعلو منقست عالم إيدبل إتانا إذا العالم منقستي كونتن مخنياتو عام مدريد تسراتنا إشي عامة منقستي عمو كانت تزحل فأوان زبالكوهم نزل عالم لنبرك الناس ناس نتيب لسحات بسقائي كان حلفون مغارات زع مدريدي أدما كين تعمل هابت قبيتهم كبرات قبيتهم عامت قبيتهم نزع مدريدي أزبالا شوه هلوم ندك أملاخ نتوم دليتي سنين سلامن فتحن كان زيت عمام زقبر كلهم سحلفنا يا مكرا دك أملا بس حلت سيف استوردو عالم العوم ما يتبرع عنك وينا دينوت أن أجوزا باقين تخدينهم كل البلو تبعي لاب إبراهيم كم زت تصحفة معرف عسر تخلت موجعتها أكاب خمس تصحفة نزول زين دحرقينا يا دك أملا أبزع مدرزيا أي عارفون متشام نقول تأمين كابزع مدرزيا كعرف يا مبال عشنا تكوين له سعيد أليعتني نسخاتكم كأنا تيهم أمو كمتن عايت سلاعتنا عهم كا عايت فتوكم من عايت قبلوكم من يخمس بلنا فعلوا عفو كفيتو قويتا يسوس كريستوس عب عالم تسعز اللهم مكرا لكم سلاس بلنا اتمكراتات كنحال فوق نساقرون عبقال براكتس كنحالف كنتقاروهم كأل كنبرتعهم كأل دعينا كنحاسب زلنا نبر سلام كوانا لنا كمكرا كنعرف تشريس مكرات بحال دي اللي خخون من البات انت تسألنا انت تمننا انت تتأبنا تخاب رئيس خون إذا مالت مكرا نفتو مالت يا أيكون كون انتايدا بحر ياوي كخون سكدني تسألا إيس قعزلو سي قدن أم حادة علاوي كأم حادة وحازي علاقة دحر لو تسوري ماي مستايا يكالل أم حادة وحازي روبان تراكب تزاعت وغوينن تسوري ماي مستايا يكالل تسألا إيس قعزي رحات أدما حواتي نعوو إن بدهالون نعوو دما إن تسأورولون تسأقاد أي بس حال نامبر مكراسي لاوت كل جزيرة ما كله بالدنيا. سلذي نبغي تأخذنا قلبنا كلنا عم مكرانا متان تسمع خير قرط كين حلل نفساتنا كي حللا كاب جزيرة كل جزيرة أجان لمن. أمبار من قستي مدري كار العالم عالم كنا قسيو زبل عو زبل جنتات كونه. أتوم عبد قدم أملاخ سلذ زنا قس كان نمس جنا كا علنا النابلو بقوم بارم تدفيهم
ንኣምላኽ ሰገዱታት እትፈርደሉ ባሮትካ ነቲ ነቢያት ቅዱሳንን ንስምካ ንዝፈርሁኻ ንዓይሽቱን ዓበይትን ዓስቦም እትህበሉ ነቶም መጥፋእቲ ምድሪ እውን እተጥፍኣሉ ዘመን መፂኡ በሉ። እግዚኣብሔር ተመስገነ ይኹን። ካብ 15 ስዓ 18 ኣንቢበ ኣለኹ። ስለዚ እግዚኣብሔር ብከምዚ ዓይነት ሕነ ምፍዳይን ብከምዚ ዓይነት ዕረፍትን ደቂ ኣምላኽን ከምዝመፀ ብምፍላጦም እቶም 24 ሽማግለታት እንታይ ኢልናዮም ኣለና? ብብዙሕ ዝተፈላለየ ትምህርቲ ጌርና ክንምሃሮም ንኽእል ኢና። ግና ኣብዚ እቶም 12 ነገድ ይሁዳን 12 ድማ ሃዋርያትን ማለት እቶም 12 ኣህዛብ ማለት ናይ ብሉይ ኪዳን ዝነበሩ ቅዱሳን ማለት ካብ ህዝብታትን ኣህዛብን ገይሩ ድማ ሓዳስ ቤተ ክርስቲያን ዝመስረታ ድማ ናይ ሃዋርያት ቤተ ክርስቲያን እዚ ውክል እዮም። እግዚኣብሔር ተመስገነ ይኹን። ቅድማ ይሁድ ነይሮም፣ ብድሕሪኡ ድማ እግዚኣብሔር ነፍስ ወከፍ ሓደስቲ ንዕኡ ዝኸውን ሓዱሽ ሰብ ንምምስራት ነቶም ርሑቕ ዝነበሩ ሰላም ኣበሰሮም፣ ነቶም ቀረባ ዝነበሩ ሰላም ኣበሰሮም። ካብ ክልቲኦም ሓደ ሓዱሽ ሰብ ንምፍጣር ድማ ንክልቲኦም ሓደ ገበሮም ከም ዝብል ቃል እግዚኣብሔር ኖ ኣብዚ 12 ነገድ ይሁዳን ከምኡ ድማ 12 ሃዋርያትን ንኩሉ ዝውክሉ ኮይኖም ከመስግኑ ከለዉ ንርኢ። እግዚኣብሔር ተመስገነ ይኹን። እምበኣር ናይ ሽሕ ዓመት መንግስቲ ኣብዚ ሓሳብ እዚ ጠቂስና ኣለና። ኣብታ መንግስቲ ሽመታት ኣሎ። እታ መንግስቲ መንግስቲ እያ። ምናልባት ብትግርኛ ንዛረብ ስለ ዘለና ንፁር ይመስለኒ። መንግስቲ እያ። ከም መንግስቲ ኮይና ሰባት እተመሓዳድር፣ ጉዳያታ ኩሉ ድማ እትፍፅም። ከም መንግስቲ ኮይና ምድሪ ክተስፋሕፍሕ እያ፣ ንሽሕ ዓመት ድማ ክትከውን እያ። ስለዚ ኣብታ ምድሪ ሽመታት ኣሎ። በዚ ምክንያት እዚ ኢና ነፍሲ ወከፍና እምበኣር እቲ ኣብ ጎይታ የሱስ ክርስቶስ ኣሚንና ዝረኸብናዮ ናይ ዘለኣለም ሂወትን እቲ ብምእማንና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣቦ ኣብ ቅድሚ ጎይታ የሱስ ክርስቶስ እንእዘዞ ምእዛዝን ፍልልዩ ክንርድኦን ከነስተውዕሎን ዝግባአና። ዓስቢ ዝወሃበና ዓስቢ ኣገልግሎትና ዓስቢ ቅድስናና ዓስቢ ንጎይታ ምእዛዝና ዝወሃበና ናይ ኣገልግሎትና ናይ ዕዮና ናብቲ ናብ እግዚኣብሔር ንኽብሩ ዝገበርናዮም ዝፀዓርናዮን ዝድኸምናዮን ኩሉ ክኸውን ከሎ ከምቲ በዓል ጴጥሮስ በዓል ጳውሎስ እቲ ሕያዋይ ጓሳ ኣዳሊለይ ዘሎ ኣኽሊል ሂወት ኣኽሊል ክብሪ ኢሎም ከም ዝዛረቡ ናይ ነፍሲ ወከፍና ንዕዮ ክብሪ እዚ ዓስቢ እዩ። ዓስቢ ማለት ከዓ ደሞዝ እዩ። ማለት ነፍሲ ወከፍ ዝተወፈዮ ምውፋይ ኣብ ዳንኤል እውን ተፃሒፉ ከም ዘሎ ዓስቢ ናይ እሞ ኣብዚ ብዙሕ ክብርታት ኣሎ። ኣብታ ዝተነጥቐት ቤተ ክርስትያን እዚ ዓስብታት እዚ ክወሃብ እዩ። ኣብ ምድሪ ኣብ ሽሕ ዓመት መንግስቲ ምንጋስ ድማ ነፍሲ ወከፍ ከከምቲ ጎይታ ዝመደበሉን ዝግብኦን ገይሩ እግዚኣብሔር ንኩሉ ዝሰርዖ ናብኡ ትንታነታት ኣያ ኣቱን ኢና። ግና ሽመታት ኣሎ። እግዚኣብሔር ተመስገነ ይኹን። ኣብ ሉቃስ 19:11-17 ንርአ ጽዋ መንግስቲ ተቐቢሉ ክምለስ ናብ ርሑቕ ሃገር ከደ። ንዓሰርተ ባሮቱ ፀዊዑ ኸዓ ክሳዕ ዝመፅእ ቀዳማይ ጎይታይ ምናኻ ዓሰርተ ምና ወሊዳ ኢሉ ቀረበ። ንሱ ኸዓ ኣንታ ሕያዋይ ባርያ ጽቡቕ ገበርካ ብሒደት እሙን ኮንካ ኢኻ እሞ ኣብ 10 ከተማ ተሸየም በሎ። ነቲ ድማ ንስኻ እውን ኣብ 5 ከተማ ተሸየም በሎ። ሓደ ካልእ ድማ ጎይታይ ዘየንበርካዮ ተልዕል፣ ዘይዘረእካዮ ተዓፅድ፣ ሓያል ሰብ ኢኻ እሞ ፈሪሄካስ እዛ ኣብ ቁራፅ ዓለባ ቋፂረ ዘፅናሕክዋ ምናኻ እናሃትልካ እናበለ መፀ። ንሱ ድማ ኣንታ እኩ ባርያይ ከምቲ ኣፍካ ዝበሎ ፈርደካ ኣለኹ። ኣነ ዘየንበርክዎ ዘልዕል ዘይዘረእክዎ ዝዓፅድ ሓያል ሰብ ምዃነይ ፈሊጥካ ኣለኻስ? ስለምንታይ ደኣ ነቲ ወርቀይ ኣብ ሸረፍቲ ዘየንበርካዮ? ኣነ መፅአ ምስ ወለዱ መወሰድክዎ ነይረ በሎ። ነቶም ኣብኡ ደው ዝበሉ ሰባት ከዓ እታ ምና ኣግድፍዎ እሞ እቲ 10 ምና ዘለውን በሎ ብኩሉ ሸነኽ ኣረዲእዎም። ሕጂ ጎይታ የሱስ ክርስቶስ እዚ ምሳሌ እዚ ክነግሮም ከሎ ብዛዕባ ዝመፅእ ኣብዛ ምድሪ እዚኣ ዝዓየናዮ ተልእኾ ተዋሃበና ኩሉ ዕዮታት ምዃኑ እሞ ከመይ ኢና ንገብር? ንመንግስቲ ኣምላኽ ተፀውዕና ስመተዓይቲ ሓቂ ኢልና ሳልሳይ መልእኽቲ ዮሃንስ እሞ እንታይ ኢና ንዓይ? ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከ እንታይ ኢና ከነቐርብ? ብኡ መልክዕ ድማ ኢና ኣነ ንስኻትኩምና ኣብ ቅድሚ እግዚኣብሔር እቲ እንወሃቦ ዓስብን ክብርን ዝበዝሓልና ንሳቶም እዚ ክሰምዑ ከለዉ ኢሉ ድማ ናብ ኢየሩሳሌም ቀሪቡ ነበረ እሞ መንግስቲ ኣምላኽ ከዓ ብኡ ብኡ ከም እትገሃድ ይመስሎም ነበረ ኢሉ። እንታይ ማለት እዩ? ዘለዓለማዊ ነገር ሽዑሽዑ ልውጥ ኢሎም ዝኾኑ ንሳቶም ከምኡ ይመስሎም ነበረ እሞ ኣቐዲሞም ክዓይቡ ክዳለዉ ይነጊርዎም። ስለዚ ኣነ ንስኻትኩምን ናብ ጎይታ መፂናስ ንዳለዉ ኣለና ዶ? እንታይ ፀጋይ ተዋሂብና እንታይ ከነዓይ ኣለና? ሕሶብ ኣሕዋተይ ሰባት ብንገብሮ ዘበለ ነገር ኩሉ መስተውዓልቲ ኢና። ንነፍሲ ወከፍ ድማ ሓደ ካብ ሓደ ከም ዝበልፅ ንሓስብ ኢና። ዓያይን ዘይዓያይን ከዓ ንፈልጥ ኢና። ንመን ግቡእ ዓስቢ ይግብኦ ንመን ድማ ዓስቢ ኣይግብኦን፣ መን ይህኩይ መን ድማ ትጉህ ንፈልጥ ኢና። ንኩሉ ከዓ ዓስቡ ንህብ እሞ ሰባት እንድሕር መስተውዓል ኮይናስ እግዚኣብሔር ዳ ምስተውዓል ዝሃበና ንሱ ዶ ኣይኮነን? ስለዚ እግዚኣብሔር ቁኑዕ ፈራድ ዶ ኣይኮነን? ደግም ደቃዶ ንቅዱሳ ጋሻ
كبرات سمعتنا أقل قلت دم سلامنا إخوم كتكتاتولو تانيحكم بإنترنت نتكتاتولونا أمر ببحبريتا www.salamna.org ترخبونا كم أول؟ بفيسبوك بيوتيوب أب Voice of سلامنا @yahoo.com ترخبونا حتو رئيتو ويكا كتبر كتو اتدالي حبريتا مزهل لكم Voice of سلامنا @salamna.org إلكم سردلنا صباح اتي تعوم زينا زبل بروغرامنا كتكتاتلو بخبري نعدمكم